كما يتصنحوا تختاسل تنفتوتنا رارا ميديا وانا ونموياون ميزاناون تحسوتات زلت حيزنا قريبنا لنا channelنا لايك شير سبسكرايب مقبار سترار رايحونو نابسر سروما بيلنا أستراليا فيزا كساب مصر زبط حقي زربات اللي تكتتكبر مخانة فليت لهم أستراليا قبل الأبلات محبرة سب أيهود متقعت مبصحو سعيبو فيزا كاب مخلكال كساب مصر زبط صح حدوش حق زربات اللي تكتتكبر مخانة يا قليتا حدار حموش تخلتشن عصر شمونتن أب أستراليا جم بحربون دين بعلا بزتسبا سبلو أيهوداوين إلا ما بمقبار كل تعدقات تخصيب مخفات عصرت حموش السبات مقتالهم يذكرم نزل سعيبو منقص أستراليا زربات اللي مفللاين آخرتي زرقو أكلات نمقطع حدش حقتات تتكبر مخانا دما قدامي منستر أستراليا أنتوني ألبانز قالت لهم منستر وشطاو قدات هاجر تليت سرباب زرقو أكلات فيزا كاب مخلكال كساب مصر حلفنت كم زوحابو مافليتو سرعة تمرتي سر أيهوداوين نزقبر قوس كلخل بقبو زمكت كخون حدش حيد عمام كم زت أيشون تقدمي منستر رديو زلهم أستراليا تكبر وخبرو إيلا هاكيناتو نوزلا حقي عمز صفاف مرحتي سبقت تحت تزقبر كم هاجر دما زربات الليت بقداد قبن مقفعن مفررحن بإنترنت بزبل زغزع نتخون كلهم أيهودا وأسترالياوين نتهاجر بزقبر وأبركتو وحسنات كبر كسمعهم كم زلو ألبانز قاليتو زلو أستراليا قدم حزت تحت 10 عامت هزعون تسكنات محبرة مرخبيات كي يتقامون زغلك الحقي كم زوجات وني زكارم أمريكان زيقاتات إثيوبيا تهبوز نبرت كزياو حقا وكللام كم زقوارت نعدهم كملسو خمس خلو محدار دونالد ترامب هاب قربا كزي مقلات وزو ذكرن تخون بز مهنيات كن هاب تحت زي حقا ويناي كللام مسرح تعقيبهم زتانحو حاموش تشحن حدن إثيوبياوين كالوت كملكتو زبيهم العلي لم يتنسسان زيقاتات قداي كخون خمس خلو تقاليت وزلو أمريكا دحرتها بكلتشن إسرائنا بإثيوبيا سفت راقونت إن زيقاتات إثيوبيا كزياو خللا كتهب مثل حاز فلت قينو نز مسل زي تطقيمهم زي حقاو منبر فقادة بتهاجر كنابرو زتصنحو زيكاتات إثيوبيا كاب حقن نيو كللا خقبرلهم كم زي يكونون وسانا فليتو أتوسان قدم وسانو أمريكان اللو كونتات إثيوبيا ملكتان السملكتو معكلات منقستي كم تزراربت سجلت من محدار ترامب كونتات إثيوبيا سلسترقاقع أمريكا بتحتنا يكللات إلا الكتن بروم زتصنحت زيكاتات كاب هاجرام كوتو أكيدا زلام اتب منقستي جو بايدن زيكاتات إثيوبيا استوحابة حقاو كللا بإثيوبيا قد سالقونت بمهلاو والكأسباتنا بحقرم تتملسون بسنكت قونتي أبهيوتهم نايتزت حدقا كبتحهم كم زخقل زيكاتات إثيوبيا بحقرم نخيم لسو زعقت جزيو تسقم كم زلوم إثيوبياوين زيقاتات نجزيو أب أمريكان تزتصنحون مس حقرا وربح أمريكا زقاجو زي مخانم أب قمت بمتاوستو حاب حقاو جزيو مسل مخانم من محدار ترامب جن إثيوبيا نابرق أكناتات سلازتملسات كوتو علوم بهلايو أمريكا بقلتشن إسران جميروم أب كلات تجراي أروميان بستفترة قونتات سعيبو زيقاتات إثيوبيا جزيو كللا خرخبو أجديدو متصحو زقلات انتخون كوينات تجراي بسمم معنا سلام بريتوريا مززامو منقص فيدرالون بسمم معنا سلام تقيدو سراويت كاب تجراي مسحابو بمتقاس لوم زيكاتات إثيوبيا ناب حقرم كخدو تسقم كم زي اللي أرد يزلوم أمريكا قبل علي كل لمحرا قونتون بتماساس هادي مززام كوينات تجراي كم زحاد أكوان تقلت أبو مونغو منقص فيدرالن اتقات فانون ستول عقون تسقم زاقيد كم زي هاد نزوحات زيكاتاتون قداي متقعات يخونو كم زلو يزحباره منستر وشت أوزت أمريكا حموش تشحن حدن إثيوبياوين حقاوي جزياو كلالات واهيبوهم كنابرو مصنحهم زقلت خوينو كساب زحلف ورح حدارون بتوسخي كلتم إتنسسان سلستن سبات جزياو خلال حتيتهم من بارم زقلت يو مس حدش وسان من محدار ترامب جن كونتاتهم وبحدقات يبهلو زنقارم منستر عثمان صالح مس منستر قدات وصع سويدن منستر قدات وصع عثمان صالح مس ويزرو ماريا مالمر ستينغارد منستر قدات وصع سويدن لو مقطري أبيت صحفة تراخبو أب أوانا وكونتات دما ركبات أكايدو زلوم كلتو منسترات قدات وصعيا أب كلتاو زمدنا إيرتران سويدن زباو معبالة كمون سلام زتان أفريقيا زوبا كحي بحرن زاتيوم بمنستر قدات وصع سويدن منستر ماريا مالمرس ستنغارد استمر حلوخ منقص سويدن أب إيرتران كلتا معلتو عدت المكياد أب ساعات فرق معلتي أسمراتي زلوم إيرتران مس بركت زبلو أكلاتن مرحتن دما ركبت قبر زلان تتكون بفلاي منقص إثيوبيا ناب أسمرا تأمتا بمقبار أيه بحري كنوننا لنا زبل مدارتات كابز سمع ندحرون بركت زبلو عماماتنا فتسمت ركبيا
ኣብ ዓበይቲ መመንጨው ሓይሊ ኤሌክትሪክ ሱዳን ብሰብ ኣልቦ ነፈርቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ዓበይቲ ከተማታት ሰፊሕ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ኣስዒቡ እዚ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ነታ ብሰራዊት ሱዳን ዝተቆጻጸራ ርእሰ ከተማ ካርቱም ምስቶም ዓመጽቲ ዝዋጋእ ዘሎ ከምኡውን ኣብታ ጀነራል ኣልቡርሃን ዝመደበራ ወደባዊት ከተማ ፖርት ሱዳን ጽልዋሕ ዲሩ ኣብታ ብሰራዊት ሱዳን ትቆጻጸር ግዛኣት ምብራቕ ኣባያ ኣትባራ መጥቃዕቲ ዝተፈጸመሎም መመንጨው ሓይሊ ኤሌክትሪክ ሃልሃልታን ትክን ክውሕዝ ከም ዝተረኣዩ ተፈሊጡ ሱዳን መንጎብ ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ብጀነራል ሐምዳን ዳጋሎ ዝምራሕ ዓመጽቲ ኣብ ዝተናወሐ ኩናት ሕድሕድ ተሸሚሙ ኣላ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ንኣስታት 3 ዓመታት ዝቐጸለ ኩናት ኣብ ትሕቲ ቅርጺ ሰፊሕ ጉድኣት ኣውሪዱ እቲ ዳሕረዋይ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ነቲ ቀንዲ ማእከል ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ሱዳን ዝኾነ ንኡስ መደበር ኣልሙቕሪን ዕላማ ብምግባር ኣብ ዓበይቲ ከተማታት ሰፊሕ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ኣስዒቡ ዘሎ ሓደ በዓል ስልጣን መንግስቲ ሱዳን ኤኤፍፒ ብዝሃቦ ሓበሬታ ድሕርቲ ኣብ ንኡስ ጣብያ ዝተፈጸመ ቀዳማይ መጥቃዕቲ ነቲ ባርዕ ከጥፍእ ኣብ ዝፈተነሉ እዋን 2 ሰባት ከም ዝሞቱ ኣብ ካልኣይ መጥቃዕቲ ድማ ሓያል ካልኦት ከም ዝቆሰሉ ተሓቢሩ ዘሎ እቲ መጥቃዕቲ ኣብቲ ሃገር ዝዓበየ ግድብ ሃይድሮ ኤሌክትሪክ ዘቕርብ ቀንዲ መደበር ሓይሊ ኤሌክትሪክ ሱዳን እዩ እቲ ማእከል ንሓያል ወሰንቲ ከባቢታት ሱዳን ሓይሊ ኤሌክትሪክ ስለ ዘቕርብ እቲ ናይ ሰብ ኣልቦ ነፋሪት መጥቃዕቲ ሰፊሕ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ዕንወት ኣስዒቡ ጀነራል ዳጋሎ ዝምራሕ ሓይሊ ቅልጡፍ ምላሽ ኣብ ትሕቲ ቁጽጽር ሰራዊት ሱዳን ኣብ ዝርከቡ ሓይልታት ከባቢታት ንሲቪላዊ ትሕቲ ቅርጺ ብተደጋጋሚ ኢላማ ብምግባር ዝኽሰስ እዩ ቅድሚ ሕዚ ኣብ ካርቱም ዝርከብ መዕርፎ ነፈርቲ ካርቱምን ካልአይቲ ከተማ ፖርት ሱዳን ሓዊሱ ሓያል ዕላማታት ወቂዑ እዩ ሓይሊ ቅልጡፍ ሱዳን ምላሽ ብሰራዊት ተሳዒሩ ካብ ርእሰ ከተማ ካርቱም ከባረር እኳ እንተጸንሐ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ግን ኣብ ልዕሊ ካልኦት ወሰንቲ ግዛታት ሱዳን ቁጽጽሩ ከስፍሕ ምጽንሑ ይፍለጥ ኣብ ወርሒ ሚያዝያ ን3 ዓመት ዝኽሪ ኩናት ሕድሕድ ሱዳን ብ10,000 ዝቁጸሩ ሰባት ክሞቱ ከለዎም 12 ሚሊዮን ሱዳናውያን ድማ ተመዛቢሎም ብተወሳኺ ኣህጉራዊ ትካላት ረድኤት እቲ ኩናት ንኣዋህባ ረድኤት ስለ ዝዘርግ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሱዳን ጥሜት ከጋጥም ከም ዝኽእል ድማ ይጠንቅቁ ኣለዉ ኤርትራዊ ተዋሳኢት ፌቨን ሳህለ ኣብ ዱባይ ዘጋጠማ ጉዳይ ኣዘራራቢ ኮይኑ ኣሎ ንስርዓት ህግደፍ ድጋፋ ከም ተርኢ ዝንገረላ ተዋሳኢት ንመገሻ ዱባይ ኣብ ዝኸደትሉ ብኤርትራውያን ሕማቕ ተጓንፎ ከም ዘጋጠማን ኣብ ምሕባር ድማ ማሕበራዊ ሚድያ ወፂኣ ፓስፖርተይ ተመንጢለ ኣለኹ ኩሉ ፈታዊ ብገንዘብ ይሓግዘኒ ክብል እያ ተሰሚዓ ነቶም ፓስፖርተይ መንጢሎም ዝበለቶም ኣካላት ፓስፖርታ ክምልሱላ ዝሓተተት እንትትከውን መጠንቀቕታ እውን ልኢኻ ዝነበረት እያ ፌቨን ሳህለ ጥዕናዊ ፀገም ገጢምዋ ኣሎ ዝብሉ ሓበሬታታት ዘለዉ እንትኾኑ ኣብዚ ሰዓት ድማ ተወሲዱን ኢላ ዝጠርዐቶ ፓስፖርት ተመሊሱ ናብ ዓዳ ኣትያ እያ እንተኾነ ግን ብዙሓት ፈተውታ ድማ ሸቂላ ብዙሓት ፈትዋ ስነ-ጥበባዊ ፌቨን ሳህለ ዘጋጠማ ነገር ዘሕዝን ኮይኑ ፀርፈ ብዚሓ ተራእያ ዘይባህሪኣ ኩነታት ጥዕና ንብዙሓት ተሸቂሉ ብልክዕ ዘጋጠማ ዘይገለፀት ኮይና ፓስፖርት ይሕዲጎም ኣለዉ ፓስፖርት ያምጡለይ ናብ ደቂ ክምለስ ይደለ ኣለኹ ካብ ሞባይል ሓሊፋ ብኸመይ ምስ በዓል መን ዝብሉ ሕቶታት ግን ኣይብርህትን ኣቦያ ይወለደንን ማለት እዩ ኣነ ፌቨን ኣይኮንኩን ዝብሉ ፈኸረታት ንመን ምዃኑ ብዘይተፈልጠት ህብ ዝፀንሐት እንትትከውን እታ ተዋሳኢት እንታይ ወሪድዋ ቪድዮና ምፀት ፀርፍ ተዝንብ ዘላ ዝብሉ ናይ ተስኣኑን ፌቨን ኣብ ኣስመራ ጥዕና ትከታተል ምንበራ ገና ሕክምና ከይወድአት ድማ ናብ ዱባይ ምጓዓዛን እንትገለጽ እንተኾነ ግን ሕክምና ኣይወድአትን ሞ ተመሊሳ ናብ ጥዕና ክትምለስ ዝብሉ ሰናይ ትምኒት እውን ተመኒዮምላ ኩሉ ኤርትራዊ ፌቨን ዘጋጠማ ፀገም ናብ ጥዕና ክትምለስ ተመኒዩላ እንትኾኑ እታ ብብዙሓት ብቡግነት ዘትረፈት ፌቨን ኣብዞም ዝሓለፉ መዓልታት ዘርእየቶም ምንቅስቃስ እውን ማሕበራዊ ሚድያ ጫውጫው ኣቢላ ዘላ ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ንሎም ዕለት ዝሓዝናዮም እዋናዊ ሓበሬታታት እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ብካልኦት እዋናዊ ሓበሬታታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ዝተራራራ ይኹኑ